نحن نقص عليك نبأهم بالحق إنهم فتية آمنوا بربهم وزدناهم هدى۔ او ما بیان کنے پہ تو اے محمد آیانی ہبراں گوں راستیا، بے شک کہ آ لہتے جوان اتنت کہ آیاں ایمان آورت پہ وتی پرورتگارا او ما گیش کتنت پہ رہشونی۔ ادا اے قصہ سرجما بیان انت۔ لہتے مفسرین ءِ گوشگ ہمش انت کہ اے غار والا عیسیٰ علیہ السلام ءِ مذہب ءِ سرا اتنت و لہتے گوشیت کہ اشانی زمانگ چہ عیسیٰ علیہ السلام ءِ زمانگ ءَ پیسریں۔ حافظ ابن کثیر ءَ ہمے دومی ہبر گچین کتگ کہ اشانی زمانگ چہ عیسیٰ علیہ السلام ءِ زمانگ ءَ پیسریں۔ ہنچو گوشنت کہ یک دقیانوس نامیں بادشاہے ہست ات کہ آئی ءَ وتی مردماں بتانی بندگی ءِ نیمگ ءَ دعوت دات۔ بلے اللہ پاک ءَ اشانی دل ءِ تہا اے ہبر دور دات کہ بندگی ءُ عبادت ءِ لائق ایوکا اللہ پاک ءِ ذات انت و بس۔ گڑا اشاں چیرکائی ءَ اللہ پاک ءِ بندگی شروع کت، عبادت شروع کت و چہ بتانی بندگی ءَ وتا دیر اش داشت۔ بادشاہ ءَ اشانی ہبر سر بیت کہ اے پیمیں لہتے جوان ہست۔ بادشاہ ءَ اے جوان وتی دربار ءَ لوٹائینتاں۔ گڑا آیاں بے ترس و لرزا بادشاہ ءِ دیما عقیدہ توحید ءِ اعلان کت۔ پدا رندا اے نوجوان ءَ چہ مشرکیں بادشاہ ءِ ترس ءَ وتا چیر دات و پہ چیر بیگ ءِ ہاترا غار ءِ نیمگ ءَ شتاں۔ تفسیر ابن کثیر۔ بقول ابن کثیر ءَ اصحاب کہف ءِ بابت ءَ زیادہیں پٹ و لوٹ کہ آ غار کجا انت، فائدہ مندیں چیزے نہ اے۔ پمیشا اللہ پاک ءَ آئی ءِ جاگہ و میتگ پدر نہ کت، ظاہر نہ کت۔ اگاں آئی ءِ تہا مئے شرعی فائدہ یے بہ بتیں، گڑا الما اللہ پاک ءَ جاگہ و میتگ ءِ بیان کتگ اتاں۔ البتہ چہ اے قصہ ءِ بیان کنگ ءَ اے چیز پدر کنگی انت، ظاہر کنگی انت کہ مردم بازی ءَ دیما مدارنت کہ باریں آ کجام نیمگا ہاں، بلکہ وتی سلامتیں عقل ءَ کار بہ بندنت کہ حق کجام نیمگا انت، ہمائی ءَ بزیرنت۔ و ہمے پیما اے چیز ہم زانگ بیت کہ اگاں یک میتگے ءِ تہا مردم ءِ عقیدہ و آئی ءِ دین ءِ تہا ترس و بے ایمنی بہ بی و اودا اسلامی احکام ادا کت نہ کن، گڑا ہنچیں ملک و جاگہے ءَ بروت و ہجرت بکنت کہ اودا آئی ءِ دین و عقیدہ سلامت بہ باں۔